السلام عليڪم محمد سٽي مٺو ارباب هالا بيشڪ جن ماڻهن ايمان آندو ۽ چڱا ڪم ڪيائون تن لاء نعمتن وارا باغ آهن. اهو الله جو واعدو آهي ۽ الله پنهنجي واعدي خلاف نه ڪندو آهي پر گهڻا ماڻهو نه ٿا ڄاڻن. بيشڪ جن ماڻهن ايمان آندو ۽ چڱا ڪم ڪيائون تن لاء نعمتن وارا باغ آهن. اهو الله جو واعدو آهي ۽ الله پنهنجي واعدي خلاف نه ڪندو آهي پر گهڻا ماڻهو نه ٿا ڄاڻن. ۽ جيڪڏهن زمين جا سڀ وڻ قلم ۽ سڀ درياء مس ٿين ۽. ۽ جيڪڏهن زمين جا سڀ وڻ قلم ۽ سڀ درياء مس ٿين ۽. ان کان پوء مس جا ست سمنڊ پيا هجن. بيشڪ جن ماڻهن ايمان آندو ۽ چڱا ڪم ڪيائون، تن لاء نعمتن وارا باغ آهن. اهو الله جو واعدو آهي ۽ الله پنهنجي واعدي خلاف نه ڪندو آهي، پر گهڻا ماڻهو نه ٿا ڄاڻن. جن مان خدا جون ڳالهيون لکجي ته به جن مان خدا جون ڳالهيون لکجي ته به الله جون ڳالهيون ختم ڪونه ٿينديون ۽ اهي ڪاميابي ماڻڻ وارا آهن. بيشڪ جن ماڻهن ايمان آندو ۽ چڱا ڪم ڪيائون تن لاء نعمتن وارا باغ آهن. اهو الله جو واعدو آهي ۽ الله پنهنجي واعدي خلاف نه ڪندو آهي پر گهڻا ماڻهو نه ٿا ڄاڻن. الله ئي سچو معبود ۽ وڏي شان وارو آهي، بيشڪ الله غالب ۽ حڪمت وارو آهي. الله ئي سچو معبود وڏي شان وارو آهي، بيشڪ الله غالب ۽ حڪمت وارو آهي. اهي ئي پنهنجي رب جي طرفان هدايت تي آهن. بيشڪ جن ماڻهن ايمان آندو ۽ چڱا ڪم ڪيائون تن لاء نعمتن وارا باغ آهن. اهو الله جو واعدو آهي ۽ الله پنهنجي واعدي خلاف نه ڪندو آهي پر گهڻا ماڻهو نه ٿا ڄاڻن. الله برڪت وارو آهي. الله سڀ کان سهڻي خلقت عطا ڪندڙ آهي ۽ اهو ئي بهترين روزي ڏيندڙ آهي. الله برڪت وارو آهي. الله سڀ کان سهڻي خلقت عطا ڪندڙ ۽ اهو ئي بهترين روزي ڏيندڙ آهي. اهي ئي ماڻهو ڀلاين ۾ جلدي ڪندڙ آهن ۽ اهي ئي انهن ۾ پنهنجي ساٿين کان سبقت ڪرڻ وارا آهن. بيشڪ جن ماڻهن ايمان آندو ۽ چڱا ڪم ڪيائون، تن لاء نعمتن وارا باغ آهن. اهو الله جو واعدو آهي ۽ الله پنهنجي واعدي خلاف نه ڪندو آهي، پر گهڻا ماڻهو نه ٿا ڄاڻن. سڀ ساراهه الله لاء آهي، انهن مان گهڻا ماڻهو عقل کان ڪم نه ٿا وٺن. سڀ ساراهه الله لاء آهي، انهن مان گهڻا ماڻهو عقل کان ڪم نه ٿا وٺن، جو حق ۽ باطل جي سڃاڻپ ڪري سگهن. بيشڪ جن ماڻهن ايمان آندو ۽ چڱا ڪم ڪيائون، تن لاء نعمتن وارا باغ آهن. اهو الله جو واعدو آهي ۽ الله پنهنجي واعدي خلاف نه ڪندو آهي، پر گهڻا ماڻهو نه ٿا ڄاڻن. الله رب العالمين الرحمٰن الرحيم. تون الرحمٰن الرحم الراحمين آهين، سڀ کان وڌيڪ گهڻو رحم ڪندڙ آهين، تون سڀ ڄاڻين ٿو، توکي سڀ معلوم آهي. يا الله رب العالمين الرحمٰن الرحيم! تون الرحم الراحمين آهين، سڀ کان وڌيڪ گهڻو رحم ڪرم ڪندڙ آهين، تون سڀ ڄاڻيندو، توکي سڀ معلوم آهي. اسان جون آس اميدون پڄاء، مطلب نيڪ مقصد حاصل ٿين، الله رب العالمين الرحمان الرحيم رحم ڪندڙ آهي، مهربان. بيشڪ جن ماڻهن ايمان آندو ۽ چڱا ڪم ڪيائون، تن لاء نعمتن وارا باغ آهن. اهو الله جو وعدو آهي ۽ الله پنهنجي وعدي خلاف نه ڪندو آهي، پر گهڻا ماڻهو نه ٿا ڄاڻن.